ናይ እግዚኣብሔር ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ እፈርሐ ኣለኹ ድብል እዩ ቀኒ ወይ ዘርእስ ትብልበይ ካልኣይ ቆሮንጦስ 11 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ደለቓል እያ እፈርሐ ኣለኹ ዝብል ብጣዕሚ ሊተራል ትርእይዎ ከለኹ ተወዲሚ ተማለት ይፈርሐ ኣለኹ ሃዋርያ ጳውሎስ ይኹም ኢሉ ንሕና ወይ ኣነ ኮንኩን ኣብቲ ቦታ እንታይ ኢሉ ኣነ እፈርሐ ኣለኹ ምክንያቱ ኢልዎም ንዕኹም ዝሕፅኩም ኣለኹ ባይዘወይ ንሕና ሕፅያት ኢና መርዓና ካ ቀሪብ እዩ ትፈልጡ ኢኹ እታ ቤተክርስትያን ዝተሓፅያላ መርዓ ካ ቀሪብ እዩ መርዓዊ መገዲ እዩ ስለዚ ከመይ ኮይና ክትፀንሕ ከም ዘለዋ እታ ሕፅቲ ኩልና ንፈልጡ ኢና መቸም ሕፀ ተሓፅያ መርዓ ዝቐረበ ጓል ንሰይ ትፈልጡ ኢኹ ናው ከም ቀደም ኣይኮነትን ክብል ደልየ ብኡዳ ሓለፍ ክንሓት ትፈልጦ ገሊኸ ንዳሓር ብኡ ትቕፅሉ ኢኹን ገሊኸን ከዓ ድርበሸክን እቶም ደቂ ተባዕትዮ ከይተረፈ ክንሕፀ ንመርዓ ክንከይድ ከለና ከምኡ ኢና ገዲና ድሓር ድርበሸና እየ ገልና ንቐፅል ኢና ኣብዚ ቦታ ግን ዕድል ግዜ ኣሎ ግን ንኩሉ ንምዕራያጅኹ ኣብዚ ቦታ እዚ ግን ካብ ዝገርመኩም ንሓደ ሰብኣይ ሕፅየኩም ኣለኹ ኢሉ ካልኣይ ቆሮንቶስ 11 ክባር ስጋ 4 ስኻ ክርስቶስ ትበሃል ሕጂ ካልእ ሕፁ የድልየኩም እዩ ኣነ ግን እንታይ ይፈርሓ ኣለኹ ሲሉ ሃዋርያ ጳውሎስ ን2,000 ዓመት ሽዑ ግዜ ተመሊሱ በዚ ሕጂ ከዓ ን6,000 ዓመት ንመለስ ማለት እዩ ሽዑ ግዜ ን4,000 ዓመት ተመሊሱ ዛረቦምኣሎ ሕጂ ከዓ ን6,000 ዓመት ተመሊሱ ኣዘኪርዎ እንታይ ይፈርሕ ኣለኹ ን6,000 ከዓ 4,000 ዓመት ከዓ ተመሊሱ እንታይ ግዜ ኣዳም ኢልዎ ከምዛ ናትኩም እያ ነይራ ምስ ኣምላኽ ስኪዳን ነይርዎም እዩ ኣዳምን ሂዋን ኢልዎ ውዑል ነይርዎም እዩ እንታይ ደኣ ኣስሒትዋ ኢሉ መን ተመን ተጠቀመሉ መሳርሒ ኸ ሴፍ ኣይፋል ጉራዴ ነይ ኣይኮነን እንታይ ደኣ ጉርሒ ድበሃል ገለገለ ኣሕዋትኩም ኢና ንብልሽ ጎርሓት ከም ተመን እዩ ዝብል ጎርሓት ከም ተመን የለን ቀዳማ ጴጥሮስ 2:1-2 ብዘለዉ ክፋኣትን ጉርሒ ናርሐቆ እዩ ድብል እታ ዝኸፈአት ባህር ጉርሒ ተንኮል ማለት እዩ ተለ ጠይባን እዩ ዝብል ካብ ተመን ንምሃሮ ጥበብ እዩ ካብ ፀፀት ንምሃሮ ትጋሃት እዩ ስለዚ ኣብዚ ቦታ እዚ ካብ ዝገርመኩም እንታይ እዩ ዝብል ኣስተውዕልዎ ሄዋን ሲ ከመይ ገሪኡ ጉርሒ እታ ድልዋ እስኪ ካብ ዘፍጥረት ሓደ ፅቡቅ ጌርኩም ስምዑ ፍቅፅሪ ሓደ ክሳዕ ዘፍጥረት ሓደ 31 ኣምላኽ 6 መዓልቲ ኩሉ ነገር ኣዳልዩዎ ስምዑኒ ኩሉ ስልጣን እዩ መዝሙር ዳዊት 115 ፕሊስ 15:16 ሰማያ ሰማያት ናይ እግዚኣብሔር ምድሪ ግን ደቂ ሰብ እንኩ ሙሉእ ስልጣንኩም ኢሉ ነዚ መዝሙር 8 ካብ ዓት ከዓ 8 ተገሪሙ እንታይ ዓይነት ስልጣን ኢካ ይካየድዎሉ ንሰብን ንወዲ ሰብን ትምልከት ሰብ በቂ ኩሉ ኣለዎ መፂኡ ካብቲ ንፅህና ንክርስቶስ ዘለዋ ንኣምላኽ ዘለዋ ቀንኣት ኣርሕቁ እንታይ ኢልዋ ገና ይተወድአን ሳይ ክብለኩም ደ ገና ይተወድአን ኦ ማይ ጋድ ሓንጊጡ ወዲ መፀ መለኽ ትረእይዎ ኣይተወድአን ይ ማዕረ እግዚኣብሔር ክትኮን ትኽእል ኢኸ ፈሪሑ እዩ እግዚኣብሔር ዓይነት ኣይፍቅረኩም ኒኮ ማዕሪኡ ከይትኾኑ ፈሪሑ ኢልዎ ኣይተወድአን ማች ምንያት ተቓረእይዎ ካልኣይ ቆሮንጦስ 11 ካብ 1-4 እያ ትብል ሕጂ ከ ኣፈርሕ ኣለኹ እንታይ ካብቲ ንሕና ዝሰበኽናልኩም ወፃኢ ዝሰብኩ እንታይ እዩ በሉ ስብከት ናይ ጳውሎስ እንታይ ነይሩ እስኪ እስኪ ንመያየቶም መፅሓፍ ቅዱስ ነንብብ ሰብ ኣደኖ ሰባ ክኮንካ መምህር ኮይንካ ኣደኖ ቤተ ገልግል እስኪ ንምፃእ እስኪ መፅሓፍ ቅዱስና ሓቢርና ንገልፀሎ እንታይ ነይሩ ስብከት ናይ ሃዋርያ ጳውሎስ ቀዳማይ ቆሮንቶስ 1:23 ንኣይሁድ ምዕንቀፍ ኢልካ ናቱ ኣይሁድ ምዕንቀፍ እዩ ዕንቅፎ ክርስቶስ ዕንቅፋት ይባዓልኮ ይዞ ክርስቶስ ኩ ምዕንቀፍ እዩ ክልተ እዩ ክርስቶስ ወንጌል ዮሃንስ 14:6 ንገለ መንገዲ እዩ ንገለ ከዓ ምዕንቀፍ እዩ ናቱ ኣብ መንጎ ደቂ ሰባትን ኣብ መንጎ እግዚኣብሄር ደሎ ክርስቶስ እዩ ስለዚ ነቶም መገዲ ኢሎም ዝመፅዎ ሕለፉ ኢሉ ናብቦም ፀኦም ነቶም ብካልእ ክኸዱ ደሊኹ ዕንቅፍ የውድቆም መንሳተት እኮ ኢልካ ሸሰታብ የውድቆም ደልያ ድልኹ ስምዐኒ ንዕቆም ብካልእ መገዲ ክድሕኑ ክህወት ክረኽቡ ደልዩ ስለ ዝነበሩ መሰረት ሮሚ 10 ምዕራ ካብ 1-4 ተዓንቂፎም እዮም ብኡ ምዕንቀፍ ኮይኑ ካልእ ከዓ ኣለዎ እንታይ እዮም ከዓ እዚ ግሪካውያን ግሪካውያን ከዓ ጉራ ሃዋርያት 17 እንተዓጃው ድበልዎ ንጳውሎስ ፋላስፋታት እዮም ናይ ትምህርቲ ነገር ጥራይ ደይተሰምዐ ነገር ክተምፅእ ኣሎም ኣላክ ስለዚ እትብሎም ክርስቶስ ገለበለ ንዖም ዕሽነት እዩ ተሰቂሉ መይተስዩ ዕሽነት እዩ ስለዚ ኢልካ ንሕና ንሰብኩ ስብከት ነቲ ንኣይሁድ ዕንቅፋት ዝኾነ ነቲ ዋትኮል ከዓ ንግሪካውያን ከዓ እንታይ ዝኾነ ዕሽነት ዝኾነ ክርስቶስ የሱስ
نسبكلكم علنا لسبكتنا حوار بأولس ماني كريستوس أبني حوار بأولس مدرخ ما تخص سبا يسبخني أبني حوار بأولس مدرخ ما تخص سيد أنا يسبخني أبني حوار بأولس ما تخص بوليتيكا يسبخني أبني حوار بأولس مدرخ ما تخص بزنس يسبخني أبني حوار بأولس ما تخص كريستوس يسبخ أنا دفر حد اللغة أبينا كيدو بليز كيدو شيرك ورواز بليز أبينا يبوا تخيدو تيسمع الله شق برا زاد فرحة خيد خون كازم حموش سبكت كيل لعب كداماي سيطان كي سبخ كلاي بوليتكا كي سبخ أبت ما حبر أملا خيد لكم دلوخ سالس هاي سبات كي سبخ سبات مات ايو بعلكستو بعلكستو خمزة اللي حاطنا دقل الله حاك نقرأ كالو حاكي بكا هذا ميرنا هذا حاو إن فاكت يلا جلس بكاب درف على من دحدي تقال لقلو تشعو خا بقنا تيبنا هنا بشير سمسة بويد غنصل ولا زرو درفيو فلزي كاب كم زيتات كنو تساعد نبالتي لي ترى اللي خنو تساعد حاو كم زيتات لازي سيطان كسبخي يولون سبات كسبخي يولو من واتي كل بوليتيكا كسبخ يولون بيزنس عينت كسبخ يولون ما تعرفش توخا بعافي كل مالت بتاع بدي خمسة كسبخ يولون تاي داخ سبخ الله كريستوس ما كريستوس سبخ تايم لازم بومو لان دبلكم لازم بومو لان دبلكم تعالنا يما كريستوس نحدا تسبخ قدام ما كورنتو سلسة عسب تحضر ايوه بجكات سرط مسألة كريستوس قال تفلس فقالني يكون كل دكوات هذا باولوس رأيوه بليس ناب باولوس نوالا نمالس ناب تمرتاتو مالتي كريستوس نحت سبي خص سبي ود داود كسب بخي مثلا داود دا حد أوان كنا عن عملخ فقد عملخ قال قلو حد أوان زميو حد أوان فرح أبراهام حد أوان نبكار سبي تأتيو حد أوان حسيو حد أوان كان أمن سبني روديو اليوم كنا تمرتنا أم تصحفهم كسب بخ زل لو أر استجن ملو كم جب من أحسن من جرش حد قالك هوا أفتون كل دي ترخبت بيرفكت ود عملخ تتسبي خدين يوسف كعري أنا كم سبخ نسخة كم سواخ نسخة كم سواخ توم سوب توحد ناتم بوي توحد ناتم بوي هاي ذوي كده ما يقارن في عصر تغلط إسرائيل شمتن كلهم ده هواري خنيهم كلهم ده نبيات خنيهم كلهم ده عي كلهم ده فسرات خنيهم إذا بيت لو ممكن درجة خل نخوي نامه توحد نات تتقد نسنا تبوق يو توم أملا خذ بدلنا نقص توم أملا خذ بدلنا خا تو أنت قد فنيت تبوق حاسة تتنحنا تبوق سب كده أنا بقول من سب خلاه لمن سب نمت سب كله. أزي أمارك الجبر لكم. هي وسب مخبه مسبخ دي لكم تمسك. يفون طيب. سخاقة في اللي تكاد ترتير كسب بخلك. سخاقة أنت أنت هلك رابط غير كاتب لك. بعد دوا على الأفلتو. حنت سب متى سرقة حاسية زمي على الله. نزي مسبخ هيد لك كاني. تفلت أويا بلك كله. دوس كرابط جبر سب كسم على لونه جد. نو. نزي أموت عيدك ليه. كما يتوت افيسون سلسة عصرته بتخسان طيب يا تقلت كريستوس دموت صوت نورو سخ منزيركي سخ سريكا سخ حسيخا ابن دا زكرا ابن دا زكي سياتو ترى نتا بيت مرح مدحان خونا ينسح نتا سبيت شدش سوت كون زلو وندا فاتي علا ترى ما تشارش اي نقروا نقرا غفل دحي لي كونا زخول ندا فلت كيف كيرا كيلوا كريستوس تسبيخو مدحان خوني فوس خوني هيوت خوني سبكتنا نعري هیوت کاز لود ناب کرستوس ات امنت آمیوت مرت مسحاف کدوس که برانکت مهار ات دلیو بغلت مجدیت مرتی کت کاتالو تخلو ات قدمای به مجدی ایمیل ناب کیورون اینستری سکول ات جیمیل دات کم نیم مهار دلیت کم مثل آکوم بدم سنت صحفون استدالوه تمرتی ناب ایمیل کم میسد دادر کم اتی کال ای به مجدی درگز کیورون اینستری دات کم اتی خوب به ممزگاب کت مهار ات خلو نزبل از حبیتا اب سکرین زلو تلفنات دوول لنا استفلالی حاناتن امیون فلتات قال املاح زحزت ورحاوت متحيف برهان مركاب بل سعد تلفون و ايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتات التمدبنا مصحف قدس كزارب كله او غبره حوارات 19
شست فقد عسرة في الله كأ فقد عسرة طريقهم ما كم زيلون خلي تعمد قال أملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعبي يا خديبي قدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاته وانت زرقحون أماني قال أملاخ زاته وانت زرقحون قطر كتما هاجر برخة زيابير يا عسلا إمو سكام زين قبر قولوا سي 14 الشيء إذا نباخاتكم تنقري دب دابي نابلودوك يا قلتكم كم زين باب قبروا أبلودوك يا زنبرتك أباكم كم زين باب قبروا إزميلو مقدسان سكام زين قبروا أبيتي كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء بصبح لك فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيب أبوستل حنش ميلكم آتيكم يس أبتحت تولوك زي أبير سمسك سابسكرايب تيب كأي حملك أو أوا بأقو غاء متصاكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تباريخ